ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي شڪارپور مان خبر ڏيندا هلون ته جي يو آء شهر شڪارپور جي مجلس عمومي جو دستوري اجلاس جامع مدينه ۾ مولانا علي شير بروهي امير جي يو آء شهر شڪارپور جن جي صدارت هيٺ ٿي گذريو. اجلاس ۾ بلدياتي اليڪشن جي تياري ۽ 23 مارچ اسلام آباد جي طرف ٿيندڙ مارچ لاء غور فڪر ڪيو ويو. اجلاس کي مولانا علي شير بروهي، قاري مجيب الرحمان مدني، مولانا طيب ميکو ۽ ٻين خطاب ڪندي چيو ته بلدياتي اليڪشن ۾ جي يو آء شهر شڪارپور طرفان في الحال ڪنهن سان به اتحاد ناهي ٿيو، توهان اليڪشن جي ڀرپور طريقي تياري ڪيو، هن ڀيري جي يو آء سٽي شڪارپور مان وڏي ڪاميابي ماڻيندي، پي ٽي آء حڪومت عوام کي مهنگائي، بيروزگاري، بدحالي کان سواء عوام کي ڪجهه ناهي ڏنو، مولانا فضل الرحمان اڳ ئي چيو هو ته عمران حڪومت نااهل آهي، نااهل حڪومت خلاف مولانا فضل الرحمان اسلام آباد جي طرف 23 مارچ تي لانگ مارچ جو اعلان ڪيو آهي جنهن لاء سٽي شڪارپور مان به هزارن جي صورت ۾ قافلا نڪرندا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.